بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، ما ریڈیو ءَ ٹیون کتا میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ گڑا منا شما دلگوش ئے، من انت شمئے کستر قدیر واحد، گوں ما تکنیکی کمکار خالد سہیل، انجینئرنگ نگران نصرت اللہ انت و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت و پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ۔ مروچی 15 جنوری 2025 سال انت و ہمے دابا رجب المرجب ءِ مروچی 14، 1446 ہجری انت و روچ مروچی چارشنبے ئیگ انت و ما شمارا کنیں وش اتک و مئے گوما کسے اگاں بہر زورگ لوٹیت ایں گڑا اے نیمیں کلاکاں 03318117465 ءِ سرا، 08524117779 ءِ سرا۔ و اے نمبرانی سرا شما گوں ما جڑت کت کنے و مارا اے حال ہم دات کت کنے کہ مئے توار شمئے گورا چون انت، چہ وڑ انت، ساپ انت، پلگار انت یا کہ اناں۔ و زیکیں روچ ءَ مارا گوش داشتگ ات، بلکنا چہ کیچا چہ سہراب کلگی ءَ، عبدالباقی جاپان ءِ لوگ ءَ بوتگ ات و ہمودا آئی ءِ ریڈیو ءَ آن کتگ و منا دلگوش بوتگ۔ ما واجہ ءِ گوں دل ءِ جہلانک ءَ منت وار آں۔ آ گوشی، وہد کم بوتگ، بلے تو، من ٹیلیفون جتگ کہ من گپ جناں، بلے درمیان ءَ من چارتگ دگہ یکے ٹیلیفون لگتگ، گڑا پدا ما وتی کٹ کتگ کہ ما پلے پشت ءَ اتکگ اوں، بہتر شرتر ہمیش کہ ما پی ٹی سی ءَ بجتیں، گڑا پدا وہد نہ بوتگ، گڑا من نہ جتگ، بلے تئی پروگرام ما گوش داشتگ۔ لک منت وار۔ جنید نور شاہی تمپی ءَ زنگ و شکایت کتگ کہ ریڈیو ءِ توار زی ساپ نہ بوتگ، بلے مردنی نمبر نہ لگتگ۔ نوں من نزاناں مروچی چونیں، آواز صاف انت، پلگار انت یا کہ اناں، شر انت، شوک انت، صاف انت، پلگار انت۔ شما مسکین انچو گوشگ ءَ شر انت، شوک انت، صاف انت، پلگار انت۔ انچو بہ بیتیں، نوں برے برے جاگہ جاگہ یا ڈسٹارشن بیتیں، جاگہ جاگہ رکاوٹ بیتیں، پمیشکا صاف نہ بیتیں۔ بلے شما مسکین تئی حال دیگ ءِ لک ہزار وار منت واراں کہ تو مارا صحیح و سرپدی دات۔ و ما ہما شرطا اے کم باں، ہما شرطا چے باں کہ تو کساس 3 ءَ چہ 4 منٹ ءِ یک آڈیو ءَ ریکارڈ بکنے وتی موبائل ءَ چہ، پدا من سینڈ بکنے، گڑا ما گوشاں نوں بالکل صاف ایں۔ نوں انچو تشلکی مہ بی، کمکے لانگ بہ بی، 2 منٹ ءِ، 3 منٹ ءِ بہ بی، گڑا ما باور کنیں۔ اور ایشی چہ علاوہ ما بگوشاں کہ ما کائیں نوں دیوان ءِ وتی بنداتی گپاں چہ ساری وتی ریڈیو سیٹاں ہوں کاریں، ما آئی ہم دلگوش کنیں کہ بریں مئے کرا صاف ایں۔ مڑاہداریں گوش داروکاں، گوشنت کہ واب یک انچیں چیزے کہ ہمک انسان بس وابانی پشت ءَ زندگ و مدام واب گندگا انت و ہر کسی وتی وتی واب و واہشت انت۔ اے دنیا ءِ ہمک انسانے وتی وتی واب و واہشت انت و اے دنیا ءِ ہمک انسان، ہمک انسانے کہ ہست انت، آ الما واب گندیت و گندگا انت۔ اگاں پہ واباں جہد بکنے، واب الما سرجم بنت و وابانی سرجم کنگ تئی جند ءِ دستا انت کہ تو گوں واباں، تو گوں واباں چنکس ایماندار ئے۔ تو پہ واباں چنچو جہد کن ئے۔ چوشکہ اے دنیا ءِ دستور انت کہ بازیں واب سرجم بنت و بازیں واب نیم بندگ بنت و نیم راہ ءَ پرشنت و بازیں واب بس واب و کدی سرجم نہ بنت۔ انچوش کہ مئے وتی کردے مئے وابانی سرا ہست انت، مئے وتی کردے مئے وابانی سرا ہست انت، ہمینچکیں کردے دومی ءِ ہم مئے وابانی سرا ہست انت۔ بازیں وہدا مئے واباں دومی انسان پرشت و پروش ءِ آماچ کنت۔ ہما بیت کہ مارا آئی ءِ ہچ امیت نہ بوتگ۔ تو گندگا ئے کہ تئی چمانی دیما تئی سرجمیں واب قبر بوگا انت و تو ہچ کت مہ کن ئے۔ گڑا اے وہدا تو ہمینچو دلپروش بئے، ہمینچو دلپروش بئے کہ ترا گریوگ ہم کیت، ترا وتی سرا بزگ ہم بیت۔ تو جذباتی ہم بئے و ہمائی سبب ءَ کہ تئی واب پرشگا انت، ترا ہمائی سرا زد ہم کیت، بلے دستا ہچ نہ رسیت، دستی ہچ جاگہ نہ روت۔ بس برداشت کنگ المی انت و برداشت کنگ لوٹیت۔ دومی ءِ کسانیں کارے ءِ سرا، تئی زندگی ءِ سرا، تئی وابانی سرا چنچو سان کیت و تو چنچو بے وس بئے کہ مجبوری ءَ وتی واباں یلہ بکن ئے چوناہا واب ہر کسی جتا بنت۔ لہتیں واب و زر و دولتیگ انت، لہتین ء مہر و دوستیگ انت و لہتین ء جنت انت، لہتین ء امروز انت و اندگہ آسائش و وشی انت۔ و ہمے پیما پہ یک زمین زادگیا، پہ یک جہد کنوکیا، واب بس گوں آئی ء زمین ء بیتیں۔ زمین ء جہد، آئی ء کٹگ، آئی ء را باج برگ، گڑا آ گوں ہمے وڑیں واب ہم بندوک انت۔ ہمک واب بس جہد ء را نوکیں رنگے دیگ ء انت، کہ پہ ہمے جہد ء چیزے کنگ ء انت۔ بلے اصل ء ما جہد ء برگ ء نہ ایں، بزاں جہد کنگ نہ بیتیں پہ وتی واسطہ، پہ وتی زند ء، پہ وتی چک و اولادانی واسطہ، بلکیں ایشی ء واسطہ جہد ء گاماں گوں برگ لوٹیت۔ پمیشکا جہد پہمگی انت، جہد ء گاماں گوں روگی انت، جہد ہما واباں کہ پیش داریت و ہما کنگی انت، ہما کہ گندگا انت و گندگی انت و جہد ہما واباں کسیں پیلہ و سرجم کنت و پچ گیپت و شمارا دنتش۔ جی، مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ء توار 4 کلو ہرٹز ء سرا ما گوں شما تران کنگ ء ایں۔ زیکیں روچ ء پیغام ناسرجمی ء مارا سر، بلکن آ وہد ء چہ رند مارا سر بوتگ ء شمع مسکین ء۔ آ گوشگ ء انت کہ سلامت بات ئے گوں گوشداروکاں ہوار۔ آمین ثم آمین۔ باز جوانیں و سرپدی ئیں بزاں سبق آموزیں کسہ یے، بلے وہد کم انت کہ اے بابت ء نبشتہ بکناں۔ خیر، تو نبشتہ کجام بھی ٹیبے ء کت کنے، دیم دات کت کنے، ہمے چیزا را، کسہ ء را ٹچ دات کت کنے، گڑا دیوان ء براہ جوڑ بیت۔ پدا رندا یوٹیوب ء ہم ایر بیت۔ ما جہد کنیں کہ ما وتی یوٹیوب ء سلسلہ ء دوبارہ ما ہمیشی بلکنا بنگیج کتا۔ مئے چینل ء گڑا مئے پروگرام اودا ایر انت، شما اوش کت کنے پلگاری ء۔ ہمے گوں ٹیلیفون جڑتا۔ جی، السلام علیکم۔ جی، جنید نور شاہد نوکی، شمئے کرا ریڈیو ء توار چون انت؟ جی، ماشاءاللہ، صاف صاف۔ پیسرا صاف نہ بوتا، بلے رندترا صاف تر بو۔ جی، جی، ساری صاف ماشاءاللہ۔ بلے۔ کم یک ہم گانا دیگا سوتا، ہمارا سوتا جو بہت صاف۔ بلے، بلے، ٹھیک ہے۔ ما گپ جنگا ایں وابانی بارہ ء کہ واب ما و گندیں، بلے ما وابانا واب سرپد بیں، پدا ما آہانا بے حال بیں، ما ہچ جہد نہ کنیں وابانی سرا۔ لرزم باز وشی سرا روز کپا۔ جی، لرزم پچار۔ ہلو۔ جی، جی، آواز پیدا کیں۔ کاردانی شکر ایشو بیتے، پمشکا درمیان آواز شت۔ جی، لرزم۔ جی، لرزم چہ شریں واب، مردم گندیت شریں واب، گوشتی کہ ہما کمک وابان پورا بوگا، کمک جہد لوٹی، کوشش لوٹی، گوشتی کہ آ یک گامے دوام دیما برو، گڑا آ واب شریں وابے آئی پورا بیت۔ جی۔ پرچا کہ ہمے باز مردم اے وابا گندی کہ من شریں گاڑی استیں، شریں لوگے استیں، اکثر ہمے لالچی ء وابا گندی، گڑا اے وڑیں واب کدی بھی پورا نہ بیت۔ آ اے وڑیں وابا مردم بگندی کہ کسے کہ یکے دومی واسطہ ہمدردی اور آئی دلا استیں، یا کہ دومی ہمراہداری، یکے دومی کارناوت اور یک مدد کمک، اے چہ شریں واباں شانی واسطہ کمو جہد لوٹیت کہ کسے کہ آ مردم وتی جہداں بداری گڑا ضرور کامیاب۔ جی بالکل، سلامت بے، وش دل و وشنام بات۔ یقیناً ہاں، بازیں انچیں مردم گندی کہ غریبیں مردم سیری وابا گندی، آ گندیت بلے ایشی سر جہد نہ کن، پدا وتی وابانا کسے پروشیت و آ پدا ہما ذہنی غریب جوڑ بیتیں، ذہنی مریض ہم جوڑ بیتیں۔ اے ڈول ہم ہستیں، بازیں مردمان کہ ہستیں زر مچ کنگ ء سک باز شوق بی، و آ ہر وہد گندی کہ من وابانی توکا من زر مچ بکنی، بلے اے زر کہ تئی کارا نہ روتیں، گڑا فائدگی نیستیں۔ و باز منت وار کہ تو اتکے مارا سرپدی دات و دل ء جہلانکا منت واراں کہ دائم شما مارا گوش دارے و ہورت و بارگباری ء، ہیرترت و بارگباری ء، گڑا ما شمئے گوں دل ء جہلانکا منت واراں۔ چہ منی نیمگا منی گوہارکاں گپڑے سلام سر بات۔ جی، وعلیکم السلام۔ گوہارک نشتگاں، ماشاءاللہ پروگرام شری سرا گوش دارگاں۔ ہر چک تو نی ہمے گلاتے کمدان کہ تو کم گپ جنگا ئے۔ کستیں کہ آو، بالکل منی کار باز آنا اصلا۔ من جہد کناں کہ من بیاہاں۔ من نزاناں، کوشش کناں انشاءاللہ کہ من کاہاں ٹائم سرا۔ جی لالا جان، ما بچاراں، من جند بچاری کہ استیں کہ مارچ وقت پروگرام، ریڈیو پروگرام گوشداری یک کمپیئر شری سرا نیت اور گپ نزان بے تیار۔ اولی مردم کمپیئر تاور کہ تو وتی ہما ڈیوٹی شری سرا پورا سرجم کنے۔ جی، لک ہزار وار منت وار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ۔ مئے جہد برجاہ، ما ہردیں کہ ہمدا باں و وش و جوڑ و سلامت باں، گیگ باں، لازم ما کائیں وتی پروگرام ءَ کنیں، گوں شما نند و نیاد کنیں، شمئے شریں گپاں، شمئے مہراں، شمئے نیک دعائیانی مار دائم ءَ رہچار انت و طلبگار انت۔ سلامت بے واجہ، آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ۔ سلامت بات واجہ۔ وش و وش دل و وش نام بے۔ مئے گوں ما ہمراہداری کنگ ءَ ات جنید نور شاہی تمپ ءَ چہ و ہمے داب ءَ دگہ یک ٹیلیفونی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی حیدر جان، تئی کرا ریڈیو ءِ توار۔ تو وش ئے، تو برابر ئے؟ شکر ایں، تئی کرا ریڈیو ءِ توار چون ایں گڑا؟ منی کرا ماشاءاللہ سر، تو صاف ئے وا۔ سک، سک صاف ایں۔ ہاں، بجلی کرا مت دل گورا بھی سک صاف ایں، جی ہاں۔ ہاں، صاف ایں۔ او یکیں حساب ءَ تو گوش دارگ، اگاں کم کنو لاسٹ ءَ کم شرتر بو۔ نہ، نہ، نہ۔ نی شرتر ایں کم۔ ہاں، پیسرگ ءَ چہ کم کہ رندا شرتر بو۔ حیدر جان، یقیناً واب گندگ شر ایں، بلے شریں وابے گندگ، شریں حیالے دارگ۔ او تو چے گوشے، اے وابانا ما چون مانا دات کت کنیں، چون، کجام وڑا؟ ما دگہ نزانیں وابانی مانا، تو منا بگوش کہ ما و شپ ادا وپتگاں، من جنانی وابا گندیں۔ تئی حیال تو کہ جن ہستے نا؟ تو چون ایں؟ چنچو چمی جن گندے؟ یک چمی ایں، دو چمی ایں؟ ہاں، جن چون ایں؟ تو منا ایشانی مانا بگوش، ہاں؟ نہ، جن بلے نی اچانک منا خوف کے نا۔ ہاں۔ گڑا ترا یک انچیں زانا ترسے، یک بیمے۔ تو، اللہ مہربانی سر، ترسگا من نہ ترسی۔ بلے گوشی مردم ہر چیز، ہر ہما چیزے حیال ءَ بہ بی، گڑا آ ہما ڈولیں واب گندی۔ جی۔ بلے ما ایشانی حیال ءَ نہ اوں کہ۔ تو ایشانی حیال ءَ نہ ئے، انگت ایشان گندے۔ تقریباً چون کناں؟ 55 سال بی سر، محمود ڈیوٹی ءَ منا ترسگا اللہ مہربانی نہ ترسی ہو۔ بلے، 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 بلے۔ گڑا تو منا بگوش کہ تو چون جناں چون گندے؟ کاہاں تئی جنگا یا تئی ورگا اللہ مکاں یا ترا نقصان دیگا؟ نہ، نہ، چوک مالا الحمدللہ کہ ما آگا و نہ گندے نا، نو وابے تہا کایا۔ نہ، وابے توکا گوشیں، وابے توکا ترا ترسینا؟ ہاں۔ وابے تہا اسی بیتش گو کہ جاگہ بونے، آ جاگہ بونے، آ جاگہ کمرہ پروشگا، او کمرہ پروشگا، نہ بابا۔ اچھا، تو گندے، جنانی جندا گندے، شکلانیش گندے، چہرہانیش۔ انہیں شکل بہت گندا با، من ٹوئی نہ کا کرتا۔ ہاں، بس انچو محسوس کنے کہ جن نے۔ جی، جی، سلامت بات ہے، حیدر جان، آہگی گوں ہمراہداری کنگے۔ اللہ میار بات، سلامت۔ جی، آ تئی کاروان ہمراہ ہیں۔ جی، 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 سلامت بے۔ اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔ حیدر جان چہ زور بازار ءَ کیت گوں ما گپ و تران کنت و شریں و جوانیں گپ جنت۔ مرچا پیر بخش ناز گندگ نہ بیتیں، پیر بخش ناز دزگٹیں، بلے گوش دارگا ایں۔ اے کنفرم ایں کہ آ گوش داریتیں۔ ہمے دابا عبدالباقی جاپان ءَ وہد رسیتیں گوش داریتیں، وہد نہ رسی گوش نہ داریتیں۔ او ہمے ما چارنے کہ کئے ایں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، نام دگہ جاگہ روپ۔ نام بگر جاگہ روپ۔ شکریہ، الحمدللہ، تو وش جوڑ بوتگے، شمے پارٹی مردم چک چوری گوشاں؟ خیر ایں، وش ایں، شکر ایں، ڈڈ وش ایں، تو گوں زہگاں ڈڈ وش ئے گا؟ شکر ایں، الحمدللہ۔ تو بگوش کہ تئی کرا ریڈیو توار چون ایں؟ بالکل صاف ایں، برابر ایں، بہچو نہ بوتہ، ساری یکو ہراب بوتہ، ہفتے 10، 15 روچ گوشگ لائق نہ بوتہ، مرچی سک صاف ایں۔ مرچی سک صاف ایں۔ او صاف بہ بیتیں، برے برے اے اصلا مشیناں، اے پراپر ہما اشانی وہد ہم کٹتا نا، سن 1981 ءِ یک عمرے نا، نوں بالکل بلاہیں عمرے، بلاہیں۔ ہاں، تو اے اینچو عمرا کہ 44 سال ایشی عمر سرجم بوگیاں، سے سرجم بوتا، چارمی توکا ایں، کہ ما بگوشاں کہ مئے کمپیئرے شاہناز شبیر گوشی منی و ریڈیو ءِ عمر یکاں۔ گڑا ایشی مقصد اش شمئے ریڈیو سالگرہ کہ منائینے دارے، گڑا بوتنے روچ کہ شما دارے، منا شما دل پٹ کنے، یا بے من 43 سالے بوتاں۔ بالکل راست گوشی گوا، بالکل راست گوشی گوا۔ ہاں۔ نو یک عمرے، نو ضروری آ ڈولا کار نہ کن کہ بنداتا بوتگاں۔ نوں نزور تراناں۔ او استیں دور جدیدیت ءِ گیں، جدت ءِ گیں، نوکیں چیزانی ایں اور مہلوک استیں نوکیں چیزانی نیمگا روت ایں۔ گوستیں زمانگا چپی و چراگ بوتگاں، بلے نوں استیں دورا بتی انت و بجلی انت و سولر انت۔ نوں باریں دیمترا چی بیتیں۔ تو بگوش کہ واب مانا دار و بنتیں، بلے وابانا مانا چون کنگ بیتیں؟ قدیر جان، تو وابے بارہ گپا ئے، ایشی کہ امروز توکا مردم ہرچی گندی، چاری، ماری، ہما حسابا ذہن ءَ سرا ایر کن، ہما چیزا وابا گندی۔ قدیر جان، من ٹرائل کن ہمے وڑوں۔ ہمے ڈولیں، آو۔ چہ مقصد، حیدر گوشی من جن ءِ حیالا نہ، من گتا جنی واب گندی۔ آئی اللہ آرام نکا، آ وتی سر چٹا بگی محلہ۔ نہ، سر چٹا محلہ بگیپتی۔ بلے زانے چونے تو، آ گوشی پدا منی، ما 55 سال ہیں، 55 سال ہیں کہ شپے وہداں گاٹ ہوں۔ نو 55 سال ہیں تو یکوئی تئی ذہن تو کا ہمیشہ اے من گاٹ ہوں، من تہنا ہوں، اللہ ءِ مخلوق ءِ میت ہیں۔ ضرور نہ ضرور ترا یک انچیں چیزے ترا اے نیمگا برگا ہیں، ترا نہ ترسگا ہیں۔ اے نہیں کہ ترا ترسی۔ نو تو گوشے اے ڈولیں چیزے بیتیں، بارے چونکاں، کوٹی پروشی، آسے روکاں، چونکاں۔ نو تو بچے تہنا ہے نا، تو پدا ہمدا کہ واب کپے، تو پدا انچیں واباں گندے گیشتر۔ سلامت بات ہے، آ کہ گما ہمراہداری کنے کہ دیوان تا بہر سوری۔ مہربانی شنکو، مہربان، سلامت بات ہے، وش وزر بات ہے، ہرچ برات ہے، گوار بنے آواز وش کن، اکثر سلامت بات ہے، کدی جان روش تی وش با اللہ بات ہے۔ اللہ گنج رحمتانی ساہگا بات ہے، پیر بخش ناز کہ مئے گما ہمتران ات۔ نو مکائیں شمئے روان داتگیں موبائلی کلوہ نیمگا یا کلوہانی نیمگا۔ جی، مارا بنداتی کلوہ انت و اولی کلوہ انت و اول و آخری کہ برے برے یکی یکی پرے بھی گوں کہ چہ پنجگورا چی برے برے کہ عرفان ناز میسج کاں، بلے بانک شمع مسکین ہے۔ گوشی دعا انت کہ اللہ شمئے نیکیں واباں سرجم و برجم بکنت، آمین ثم آمین۔ واب چی یے؟ واب دو تہرے بنت۔ واب دو تہرے بنت۔ یکے ہما کہ تو چمان بند کنے، واب کپے، پدا واب گندے۔ واب شریں ہم بنت و ہرابیں ہم۔ و دومی ہما کہ گوں آگاہیں چماں مردم واب گندے، آ ودا ہم مردم واب گندے۔ اے بلے فکری، اے سوچ، اے واب نہ، واب ہما کہ تو وپسگی گندتے، بلے ایشی ءَ ہوں دم ٹچی دیاں کہ ہوں یک وابے، مثلا واب مگین۔ باز انچو گوشی کہ ما باز انچو حیال کاں، من پلانی ءِ گوما سانگ کئیں، من پلانی ءِ جاگہ زوریں، من پلانی ءَ ملک و میراثاں زوریں، ما اے ڈولیں سیریں۔ اے وڑا تو مقصد سوچ، اے سوچ جنگے، اے وابے نہ، واب دگرے، سوچ دگرے، بلے ایشی ءَ بھی واب گوشاں بکولے تئی ءَ، بلے واب دو تہرے باں، تو انچو کہ گوشتا۔ اور تو گوشے کہ مردم ہرابیں واب ہم گندی، شریں واب ہم گندی، اور دومی ہما کہ گوں آگاہیں چماں مردم واب گندیت۔ باز رنداں واب سرجم بنت، بزاں واب مردما بارت و یک منزلیا سر بنت، سر کنت۔ و باز رندا ہمے واب نیم بندگ بنت، نیم راہا اشکند بنت و چو ہما شیشگے گلاسا کہ دستا لگوشیت و چورا چورا بیتیں۔ مردم ستر ہمے چنڈکاں یکجاہ کنگے جہدا بکنت، بلے دوبر آ گلاس جوڑ نہ بیت۔ تو وہد سک کم انت، ہمینچو بس انت۔ جی ہو، ہمینچو بس انت، بلے پدا تو دگہ میسج دیم داتا۔ تو اشے کہ راست گوشیت لالا جنید، مراگش ءِ وہد کم انت، یوٹیوب تئی بند انت، تو مارا ایف ایم ءِ واب پیش داشتگ و ودارا ما دم برتگ۔ لالا اے درس بے وفا بوتگاں، پہ ایشانی زہیراں وتی سہیں ٹال ءِ موداں ہلاس مکن۔ راست گوشی۔ گوں ہمے کلوہ شما مسکینگا، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ وتی وتی لوگ و لوگمان ءِ و چک و چوریگانی ہم ہیالداری ءَ بکنت۔ اللہ شمئے پشت و پناہ بات۔